دروت ءُ پرمہریں سلام منی مڑاداریں چاروک ءُ گوشداروکاں، من شمئے کستر صابر رحیم۔ مروچیگیں ویڈیو ءِ تہا من شمارا نوکیں سوتانی بابت ءَ سرپدی دیاں، بزاں کہ پلان شمبے ءِ نوکیں نوار، بزاں کہ البم 2 ءِ بابت ءَ، ءُ ایشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ وشتواریں گشندہ اقرار اشرف ءِ ہم نوکیں نوار، بزاں کہ البم 2 ءِ بابت ءَ من شمارا سرپدی دیاں۔ بلے ویڈیو ءِ بندات ءَ چہ ساری ءَ من شمارا گوں دستبندی کناں، اگاں شما مئے چینل انگت تک سبسکرائب نہ کتا، الم ءَ سبسکرائب بکن ات ءُ گھنٹی ءِ نشان ءِ سرا لازم کلک بکن ات، پرچا کہ نوکیں آیوکیں ویڈیو نوٹیفیکیشن شمارا ہمودا چہ سر باں۔ عید ءِ سوگات، بلوچی زبان ءِ وشتواریں گشندہ اقرار اشرف ءِ نوکیں نوار، بزاں کہ البم 2 زوت پہ گلیں گوشداروکاں شنگ ءُ تالان بیت۔ وشملے پروڈکشن ءِ نیمگا چہ ندر پہ سعید عالم ءِ نام ءَ عشق ءَ مانا نیست ءُ اقرار اشرف ءِ موبائل نمبر 03171161005۔ ءُ اقرار اشرف ءِ نوکیں نوار، بزاں کہ البم 2 ءِ تہا شمارا 14 سوت دست کپیت۔ اولی سوتے عشق ءَ مانا نیست، شاعر سعید عالم، طرز کامران داد، ءُ دومی سوتے تئی چمانی پشتا، شکور زاہد ءِ شعر، سمیر رحیم ءِ طرز، سیمی سوتے دل دات تو منارا، وسیم عمرانی ءِ شعر، سمیر رحیم ءِ طرز، ءُ چارمی سوتے یار چاراں یار لوٹاں، مئے مردم ءِ شعر، اقرار اشرف ءِ طرز، ءُ پنچمی سوتے مردمے گنوکا چو، مختار واہگ ءِ شعر، مختار واہگ ءِ طرز۔ ءُ ششمی سوتے قسم وارت ءُ دروگیں، سہیم صالح ءِ شعر، سمیر رحیم ءِ طرز۔ ہپتمی سوتے اے جہان اگاں، سابق صادق ءِ شعر، اقرار اشرف ءِ طرز۔ ہشتمی سوتے سک تورینیت دلا، خالد موسی ءِ شعر، مجیب رحیم ءِ طرز۔ نومی سوتے بے وپا مطلبی، کرام عاجز ءِ شعر، کرام عاجز ءِ طرز۔ ءُ دہمی سوتے اے وڑیں دوکا، عابد رحیم ءِ شعر، سمیر رحیم ءِ طرز۔ 11می سوتے بیگاہ بیگاہ شپ، پذیر صادق ءِ شعر، اقرار اشرف ءِ طرز۔ 12می سوتے دنیا نئے مطلبی، عمران مہر ءِ شعر، اللہ داد صابر ءِ طرز۔ 13می سوتے دوریا تئی مئے، ضمیر زیمل ءِ شعر، اقرار اشرف ءِ طرز۔ ءُ 14می ءُ آخری شعرے نازل گوں تو من سور، مسرور نور ءِ شعرے، سمیر رحیم ءُ اقرار اشرف ءِ طرز۔ ءُ اقرار اشرف ءِ نوکیں نوار، بزاں کہ البم 2 ءِ تہا میوزک استاد نسیم علی بلوچ، بینجو ءُ ردم استاد نسیم علی بلوچ، بانسری نومی بائی، سارنگی غلام محمد بلوچ، ریکارڈسٹ ءُ مکسنگ استاد حفیظ بلوچ، ریکارڈنگ بلوچ اسٹوڈیو 8 چوک لیاری کراچی، ڈیوٹ سنگر حنا حبیبہ۔ ءُ اے نوار ءِ تہا تعاون کتگ چراگ کمیونیکیشن پیشکان، شوہاز میوزک سینٹر گوادر، حمل میوزک پسنی، جی جے کمیونیکیشن تربت، الشوہاز کمیونیکیشن گوادر، سنگار میوزک سینٹر گوادر، مہر الیکٹرانکس پسنی، سنج کمیونیکیشن پیشکان، اے بی میوزک بلیدہ، ریاض رحیم کمیونیکیشن بلیدہ، ایران موبائل ایران، سیلان پروڈکشن چربندر، جے ایس کمیونیکیشن وشبو پنجگور، نوید موبائل چابہار، عابد موبائل کمیونیکیشن تربت، عبدالرحیم آزاد کمیونیکیشن جیونی۔ ءُ ایشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ وش تواریں گشندہ پلان شمبے ءِ ہم نوکیں نوار، بزاں کہ البم 2 زوت پہ گلیں گوشداروکاں شنگ ءُ تالان بیت۔ وشملے پروڈکشن ءِ نیمگا چہ سوگات ءِ عید، ندر پہ اسلم بشیر ءِ نام ءَ، کریاب ءِ آلاب۔ پلان شمبے ءِ موبائل نمبر 03200242780۔ ءُ پلان شمبے ءِ نوکیں نوار، بزاں کہ البم 2 ءِ تہا شمارا 10 سوت دست کپیت۔ اولی سوتے نیت بیراں گندنت، مبارک قاضی ءِ شعرے، استاد کریم داد ءِ طرزے۔ دومی سوتے لڑے گوں لئے لڑے، امجد رحیم ءِ شعرے، امجد رحیم ءِ طرزے۔ سیمی سوتے ما دلا گم، ثابت نور ءِ شعرے، ثابت نور ءِ طرزے۔ چارمی سوتے تئی ناما چہ، رفیق ارمان آسکانی ءِ شعرے، استاد وحید خان بالاچ ءِ طرزے۔ پنچمی سوتے منا تو دوست، شاکر عاجز ءِ شعرے، پلان شمبے ءِ طرزے۔ ءُ ششمی سوتے مست ءُ شیدا، منصور ملور ءِ شعرے، استاد وحید خان بالاچ ءِ طرزے۔ ہپتمی سوتے لاڈے لیلڈے، عبداللہ عبدی ءِ شعرے، پلان شمبے ءِ طرزے۔ ہشتمی سوتے قصہ بے آسریں، سلطان ءِ شعرے، سلطان ءِ طرزے۔ نومی سوتے دلبر منا تو، سلیم چراگ ءِ شعرے، پلان شمبے ءِ طرزے۔ و دہمی و آخری شعرے نزانتا بے وپا، چاکر دشتی ءِ شعرے، عارف حضور ءِ طرزے۔ و پلان شمبے ءِ نوکیں نوار بزاں کہ البم 2 ءِ تہا میوزک ڈائریکٹر جاوید نیاد، بینجو طاہر علی و استاد داداللہ، ردم عارف حضور و لالا عثمان، مکسنگ جاوید نیاد، ریکارڈنگ سازگر اسٹوڈیو گوگدان کیچ۔ و ڈیوٹ سنگر استاد وحید خان بالاچ و جاوید نیاد۔ و اے نوار ءِ تہا تعاون کتگ اسلم بشیر، عدنان پلان، لالا خدا بخش، ندیم عصا و عمر شمبے۔ و اے نوار ءِ تہا تعاون کتگ چراگ کمیونیکیشن پیشکان، شوہاز میوزک سینٹر گوادر، حمل میوزک پنسنی، جی جے کمیونیکیشن تربت، الشوہاز کمیونیکیشن گوادر، سنگار میوزک سینٹر گوادر، مہر الیکٹرانکس پنسنی، سنج کمیونیکیشن پیشکان، اے بی میوزک بلیدہ، ریاض رحیم کمیونیکیشن بلیدہ، زروان میوزک پنسنی، ایران موبائل ایران، سیلان پروڈکشن چربندر، جی ایس کمیونیکیشن وشبو پنجگور، نوید موبائل چابہار، عابد موبائل کمیونیکیشن تربت، عبدالرحیم آزاد کمیونیکیشن جیونی۔ و وشملے پروڈکشن ءِ انچارج نجیب نور۔ نجیب نور ءِ موبائل نمبر 03142555553۔ و گیشیں سرپدی ءِ واستہ باسط فراد ءَ گوں رابطہ بکنت۔ باسط فراد ءِ موبائل نمبر 00989379570294۔ اے ویڈیو تنیگا ہلاس نہ انت۔ بلوچی زبان ءِ توتی الہان و وش تواریں گشندہ، ہما کہ تعریف و توصیف ءِ ہچ محتاج نہ انت۔ جی ہئو، تنویر نزر ءِ ہم نوکیں نوار بزاں کہ پیت بند 9 زوت پہ گلیں گوشداروکاں شنگ و تالان بیت۔ جنگل مرگاں نازینتگ، ندر پہ مہروانیں دوست رؤف راہچار ءِ ناما۔ و تنویر نزر ءِ نوکیں نوار بزاں کہ پیت بند 9 ءِ تہا شمارا 26 سوت دست کپیت۔ 26 سوتانی بابت ءَ من شمارا دیمتر ویڈیو ءَ سرپدی دیاں۔ و اے نوار ءِ تہا میوزک کمپوزر استاد شوکت سبزل، ردم عارف حضور، بینجو بیزن بلوچ، گٹار اسپینش وسیم بائی، بانسری نومی بائی، ریکارڈسٹ سمیر بلوچ، مکسنگ استاد عبدالحفیظ بلوچ، ڈیوٹ سنگر فائزہ امین و علیشہ الزجالی، ریکارڈسٹ بلوچ اسٹوڈیو آرٹ شوق لیاری، اسپیشل thanks Basit فرہاد، نصر بلوچ۔ و اے درستیں سوت شمارا وشملے کلاسک یوٹیوب چینل ءِ تہا دست کپنت۔ گیشتریں ہمے وڑیں ویڈیو ءِ واستہ مئے چینل ءَ لازم سبسکرائب بکنت و گیشیں سرپدی ءِ واستہ باسط فراد ءَ گوں رابطہ بکنت۔ باسط فراد ءِ موبائل نمبر 00989379570294۔